دگہ جستے چہ مہر صاحب ءَ کہ سر، پہ زبان و لبزانک ءَ رجانک ءِ کرد چے انت؟ بلوچی رجانک ءِ تب و مئیل چون بوتگ و انوں چون انت؟ تو اے بارہ ءَ مارا چے گوش ئے؟ چوش کہ تئی پی ایچ ڈی ءِ تھیسز ہم ہمے بنگپ ءِ سرا انت۔ تو چون دیستگ؟ سرحال سکیں مزنیں، بلے ما اے درگت ءَ اے گوشگ لوٹاں کہ رجانک مرچی دنیا ءِ توکا یک انچیں وسیلگے، یک انچیں پارستے جوڑ بیتا کہ اے قوم، راج، ملک، زبان، لبزانک، علم و زانشانی ٹرانسفر کنگ ءَ یک ملکے ءَ چہ دومی ملک ءَ، یک زبانے ءَ چہ دومی زبان ءَ درساں چہ مستریں وسیلگے جوڑ بیتگ۔ اگاں رجانک مہ بیتیں گڑا بگندئے پدمنتگیں زباناں زانت نہ کرتگ ات کہ دنیا ءِ ایندگہ زبانانی توکا چے چست و ایر بوہگا انت۔ ہمے زبانے کہ ما سرپد بئیں کہ دنیا ءِ تہا چونیں چونیں کستے فکر و آئیڈیاز کسے دیما آیگا ہاں، چونیں لبزانکی کسے آیانی سفر چون دیما روگا ہیں، آیانی علمی زانشی کستے ردوم کسے چون ایں، چطور کسے بوہگا ہیں، اے رجانک ءِ وسیلگا چہ ما سرپد کسے بئیں۔ و ہمے رجانک ءِ وسیلگا چہ کسے پدمنتگیں کسے زبان توان زوراں، ردوم کستیں زوراں، دیما شتگیں زباناں چہ، آیانی آئیڈیازاں چہ، آیانی علماں چہ، آیانی زانشاں چہ۔ رجانک تہنا زبان و لبزانکا گوں بندوکیں چیزے نہ ایں، بلکیں دراہیں علم و زانش کستیں رجانک ءِ وسیلگا چہ یک دومی زبان ءِ توکا رواج گرنت۔ اگاں بلوچی ءِ پژدر ءَ کسے تو سوال کنگ ءَ ئے، گڑا ما بچاریں تہ مئے گورا گیشتر کسے رجانک ءِ اے سپر لبزانکی درگت ءَ دیمروی کرتہ، زانشی ردا کسے مئے گورا دنیگت ءَ آ کچ ءَ رجانک ءِ کسے کرد دیم ءَ نہ شتہ۔ ہچ یک کسے علم و زانشے دنیگت ءَ بلوچی ءَ رجینگ نہ بوتہ۔ البتہ لبزانک ءِ حوالہ ءَ مئے گورا چیزے کار بیتہ، چوشکہ مئے گورا ابتدا کستے ما بچاریں تا مکتبہ درکانی کستے مئے گورا بنجل ءِ رجانک ءِ و مکتبہ درکانی ءِ تہا گیشتر کستے مذہبی لٹریچر رجینگ بیتگا۔ باقاعدہ مئے گورا رجینگ ءِ عمل ہمے 1952 ءَ کہ وہدے کراچی ءَ چہ اومان در کئے، گڑا لبزانک ءِ نیمگا ہم دلگوش گور کنگ بی، آزمانک رجینگ بی، شعری رجانک ءِ سفر کستے دیما روت۔ پدا مزنیں مدتی ءَ چہ پد 1967 ءَ ما گندیں کہ مئے گورا ناول ءِ ہم رجینگ ءِ کسے روایت دیما کئیت ایں۔ اے رنگ ءَ اے سفر دیمروی کنان بیتگ۔ مرچیگیں دور ءَ ما چاریں تہ بلوچی ءِ لبزانکی حوالہ ءَ مردم کسے دلپروش نہ بی کہ رجینگ ءِ کسے کرد باز دیمروی کنان ایں۔ بازیں کسے میان استمانی سند ءِ نوبل داد گپتگیں ناول ہم مئے گورا رجینگ بیتگاں۔ جوانیں کسے آزمانکارانی آزمانک ہم رجینگ بیتگاں، ڈرامہ ہم کسے رجینگ بیتگ، شاعری ہم کسے مزنیں کچے رجینگ بیتگ۔ البتہ چوش کہ سرا ما گوشگا اتاں کہ ہما کہ اہم تریں بہرے آ زانشی رجانک ئیگ ایں۔ بلوچی ءِ بدبختی اش انت کہ دنیگت ءَ زانشی رجانک ءِ نیمگ ءَ دلگوش گور کنگ بوہگ ءَ نہ انت۔ ایشی ءِ بگندے بازیں سوب بہ باں، بلے منی ہیال ءَ یک بنیادی سوبے ایش ہم بوت کنت کہ مئے گورا گالبند سازی ءِ عمل کستیں نیست انت۔ چوشکہ اگاں یک مردمے پاد بئے فلسفہ ءِ یا نفسیات ءِ یا کستیں میڈیکل ءِ یا سائنس ءِ یا دگہ فیلڈ ءِ کستیں مواداں، زانشاں وتی زبان ءِ تہا رجینگ بلوٹیں، تہ مستریں اڑاند کہ مئے واستہ دیما کئیت آ ہمے گالبندانیگ انت۔ نی بلوچی ءِ تہا گالبند سازی ءِ عمل ءِ دیمروی نہ کنگ ءِ سوب ءَ چہ مئے گورا زانشی رجانک ءِ کستیں عمل آ رنگ ءَ دیما شت نہ کرتگ۔ بلے لبزانکی حوالہ ءَ ما بچاریں تہ اے ہاسیں وڑی ءَ گوستگیں 10، 15 سال کستیں مئے گورا باز جوان بوتگاں۔ اے درگت ءَ مئے گورا بازیں ناول، بازیں کستیں آزمانک و شاعری ءِ درگت ءَ ہم مئے گورا کستیں رجینگ ءِ عمل دیمروی کنان۔ اے درگت ءَ اگاں ما بگوشاں تہ کمو دلگوش گور کنگ بہ بیت، چوشکہ مئے جتاہیں شعبہاں چہ تعلق داروکیں کسے بلوچ استاں، ہما کہ آ بلوچی واناں، بلوچی کستیں نبشتہ کناں، بلے آہانی جند ءِ فیلڈ کستیں دگراں۔ آ اگاں اے نیمگ ءَ دلگوش گور بکناں اور وتی فیلڈ ءِ کستیں، وتی سبجیکٹ ءِ مواداں اگاں بلوچی ءِ نیمگ ءَ رجینگ ءِ کستیں کار ءَ بکننت تہ بگندئے بلوچی ءِ زانشی حوالہ ءَ کہ استیں ہما رجینگ ءِ کہ کرد کہ نزوریں، آ کستیں دیمروی بکن۔ بلے ہواریں صورت ءَ اگاں چارگ بہ بیت تہ بلوچی ءِ رجینگ ءِ کرد کستیں جوانیں رنگے ءَ دیمروی کنان انت۔ منتوار سر۔ کہ سیمی دور شاعری کہ ما نوکیں دور ءِ نام ءَ زانن ایں۔ اے دور کہ چہ 1922 ءَ اسٹارٹ بی، داں کہ انوں ادا کئیت، اے درمیان ءَ ایشی تب ءُ میلاں تو چون گندے؟ آ زی کہ اردو یا کہ فارسی ءَ سر بوتگاں، مرچی کہ مئے دستونکیں لچیں، اے داں کجا سر؟ مئے کلاسیکل شاعری ءَ را اگاں ما ہیئتی بنیاد ءَ بچاریں، تہ مئے گیشتریں کلاسیکل شاعری نظمیہ شاعری یا لچہی کہ استیں دروشم ءَ بیتا۔ سرجمیں کہ استیں مئے شاعری، کلاسیکل شاعری لچہی دروشم ءَ بیتا۔ ملائی عہد ءِ شاعری ہم ءُ چاکری عہد ءِ ہم شاعری۔ نوکیں کہ استیں ہیئتی یا دروشمی تجربت ہمیشاں کہ 1922 گوشگ ءَ یا باقاعدہ اشی تہا کہ استیں تبدیلی یا کسے بدلی ءِ زمانگ 50 ایں۔ بلے اے کہ تو 1922 ءِ مثال ءَ دئیگ ءَ، ما سرپد باں کہ ظاہر ایں تو بابا ملنگ شاہ ہاشمی ءِ نیمگ ءَ تئی اشارہ ایں۔ ءُ مئے گورا نوکیں تہر ءُ ہیئتانی تجربت ہمے زمانگ ءَ چہ بئیگ ءَ ایں ءُ ملنگ شاہ ہاشمی، سید ہاشمی ءِ گوشگ ءِ ردا بلوچی زبان ءِ تہا دستونک ءِ اولی شاعر ایں کہ باقاعدہ تجربت کاں۔ چوشی ما گندیں کہ ہما یکیں کاسیں دروشم یا ہیئتے کہ کلاسیک یا 500 سال سفر کنان ءَ دانکہ مئے گورا کئیت ایں، اے نوکیں دور ءُ نوبت ءَ دروشمی حوالہ ءَ چہ نوکیں تہر ءُ ہیئتانی تجربت ایشی ءِ تہا کنگ بیت۔ ءُ ابتدا ہمیش انت کہ ما ملنگ شاہ ہاشمی ءِ شاعری ءَ گوشیں، بلے باقاعدہ 50 ءِ دہک ءَ ایشی ءِ تہا مارا چینج گندگ ءَ کئیت۔ نی یک تچکیں گپے کہ وہدے یک زبانی ءِ تہا نوکیں تہر ءُ ہیئت کہ کاہاں، گڑا تانا ہما فارم یا ہیئت آئی آ زبان ءِ تہا نئیت ایں، بلکہ ہما فارم ءُ ہیئت ءِ پجیگا ہما تہر ءُ ہیئت ءِ دگہ بازیں روایت ہم وتی پجیگا سفر کننت ءُ کاہنت ءُ گوں۔ ابتدائی زمانگ ءَ کہ مئے گورا غزل گوشگ ءِ یا دستونک گوشگ ءِ کہ روایت چہ کراچی ءَ چہ کسے بندات بی، گڑا مئے گیشتریں شاعر ہما ہاں کہ چہ اردو یا کسے فارسی زبان ءَ چہ اثر مند باں۔ اے کہ وہدے دستونک گوشگ ءَ لگاں، گڑا چوش کہ تہر چہ آ زبان ءَ چہ کئے، گڑا وتی پجیگا ہما زبانانی اثرات ءَ ہم کارنت ءُ گوں۔ آ زمانگ ءَ کہ استیں یکے زبان سرجم ءَ اردو زدگیں یا کہ استیں پارسی زدگیں یا غزل ءِ آ زمانگ ءِ تہا کہ ہما چہر ءُ شبین کہ کارمرز کنگ باں، آ ہم گیشتر ہما ہاں کہ اردو ءُ پارسی ءِ تہا رواجیں چہر ءُ شبین آں۔ بلے بلوچی زبان ءِ وشباتی ایں کہ وتی ابتدائی زمانگ ءَ آئی ءَ را چندے انچیں سر نصیب بی کہ آ وتی تخلیقی جوہرانی برکت ءَ اے تہران ءَ وتی زبان یا وتی شعری کسے روایت ءَ گوں ہمگرنچ کننت۔ اے درگت ءَ اگاں ما کاسیں ناماں بگریں تہ سید ہاشمی ءِ نام ءَ ما گپت کنیں، اے نیمگ ءَ کسے گل خان نصیر ایں، محمد حسین عنقا ایں، پدا ہما زمانگ ءَ مراد ساحر ءِ وڑیں مردمے، اکبر بارکزئی ءِ وڑیں کسے مردمے۔ تہ چوشی ءَ اے مردم کہ کاہاں اے تہر کہ بلوچی ءَ نوک رواج گپتہ بی ءُ دگہ زباناں چہ اثر مند بی، بلے اے مئے شاعر اے کستیں اے نوکیں تہر ءَ را وتی شعری روایتاں گوں ہمگرنچ کنگ ءِ کوشش، ہمگرنچ کنگ ءِ جہد کننت ءُ مزنیں حدے ءَ سوبمند ہم باں۔ پرچے کہ بلوچی ءَ اے تہر وَ نوک باں، بلے شعری روایت ءِ جند سک باز کوان ءُ قدیم بی۔ مئے گورا مزنیں کستیں کلاسیکل شعری روایتے ہست بی۔ پمے سوب بی کہ اے اثرات کسانیں مدتی ءِ تہا ہلاس باں۔ نی چوش کہ ہر زبان ءِ تہا وہدے کہ تہر، نوکیں تہر کستے کاہاں رواج گراں، وہدے ہمراہی ءَ آیانی تہا تبدیلی آیان کنت ءُ گوں۔ ابتدائی زمانگ ءَ یک مزنیں توارے گل خان نصیر ءِ بی، آئی ءِ اسلوب ءَ چہ سک باز شاعر اثرمند باں۔ دومی توار کستے سید ہاشمی ءِ بی کہ آئی ءَ چہ مئے مہلوک کستے اثرمند بی۔ بلے چوش کہ وہدے ہمراہی ءَ سفر کنان ءَ مرچی کستے مئے گورا کہ دستونک ءِ روایت ءَ، آ زکی روایت ءَ چہ باز دیما شتگیں، دیما شتگ مارا گندگ ءَ کئیت ایں۔ آ کستے اسلوب ءِ حوالہ ءَ چہ استیں، زبان ءُ بیان ءِ حوالہ ءَ چہ استیں، زکی کستے مئے دستونک بنگپی حوالہ ءَ یا کستیں وتی زبان ءُ بیان ءِ حوالہ ءَ چہ سک باز سادہ بیتا، بلے مرچی کستیں مئے دستونک ءَ باز دیمروی کرتا، وتی اسلوب، وتی زبان اور وتی بیان ءِ حوالہ ءَ چہ جدید حسیات ءَ گوں یا وتی عہد ءِ کستیں جیڑہاں گوں ہمگرنچ ءُ دیمروی ءِ نیمگ ءَ سفر کنان ایں۔